So let's start our lesson today. We're gonna talk about tenses. I know that pupils in the English paper and the English test always find some difficulties in conjugating verbs. They don't know whether to conjugate the verbs in the simple present tense, the future, the present progressive, or the simple past tense. So what about the present simple tense now? When should we use the present simple tense? وقتاش لازم نستعمل present simple? Does it mean when I'm talking now? Look, now I'm talking. So does this mean that this is the present simple tense? Now I'm talking. Now I'm talking. وتقول I'm talking. Now, at this moment, now. Does it mean, يعني هذا it is the present simple tense? Yes or no? No. Yes. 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 شكون قال yes? Your name, please. هش. Yes, وقت نحكي توا نقول I am talking, this is not the present simple. ماهوش present simple, ردوا بالنا. وقت نحكي توا هذا يسمى present progressive tense. باش نفسر شنو معناتها present simple. We use نستعمل present simple tense باش نحكي شويه بالعربي باش تفهموا. Just I wanna نحب اني شنو نعمل؟ Just I wanna to simplify things up to the hilt. It means to the maximum. نحب نبسطوا الاشياء الى اقصى درجه. باش تفهموا. To make things clear in your mind. خلوا الاشياء واضحه في اذهانكم. Okay? So, كقول the present simple tense, نجم تتبع معايا على الشاشة on the, your screen. So, نجم تتبع معايا. The present simple, وقت تقول the present simple tense, معناتها التون هذا اللي هو simple present تستعمله في حالتين. In two cases. في حالتين. الحالة الأولى, شوفوا معايا, اخزروا معايا الفوق الشاشة. When we use the, yes, the present simple, اوكي كادرينا حتينا في كادر, look habitual action. شو معنى habitual action? What does it mean habitual action? It refers to an action that repeats frequently. يعني فعل فعل يتعود يتكرر until it may become a routine. حتى ينجم يكون ولي روتين. Okay? يتعود يتكرر. Okay? هذا وقتاش نستعمل present simple tense. This is the first case. هذه الحالة الأولى نستعمل فعل present tense. Habitual, اسمع الكلمة هذه habitual action يعني فعل عادة. Okay, it becomes like a habit, يولي عادة. في الكيس هذه في الحالة هذه sorry. In this case, في الحالة هذه شنو نعمل؟ We have some keywords. أنا بعض الكيوردز، أنا بعض الموكلي، كلمات مفتاح. Okay, or signals، نسميهم signals. هما اللي باش يوريوني show me that we should use the simple present tense and not, for example, the present progressive or the simple past or the future. الكلمات هذوما, do you know? Do you have an idea about them? عندكم فكرة عليهم ولا؟ Yes. نجم تسمي له شوية منهم تسمي can you mention some of them? نجم تذكري شوية منهم؟ Always. كم مرة؟ Use. Often. Yes, always, usually, often. نجم نقول often ولا often. زوز صحاح, okay? They are both correct. Never, يعني جمي ابدا. Often, هكا عودناها مرة أخرى مش مشكل. Sometimes. Rarely. Rarely, نادرا ما. بي وبطبيعة نقول every ومعها period of time, فترة زمنية. ديما نقول every day, every week, every month, every year, every moment, كل لحظة, كل نهار, كل جمعة, كل شهر. هذوما الكل نسميهم signal words, we call them signal words. ولا زاد نشوف لوطا نوتي بيان, اوكي, these keywords are called adverbs, adverbs of frequency. Yes, these, okay, keywords هذوما كلش نسميهم, نسميهم adverbs of frequency. معناتها بتاع حاجة تتعاود تتكرر, اوكي, حاجة تتعاود تتكرر. هاك حاطتكم فلاش شفتها؟ Yes. Very good. شوف ناخذ ذيس اكزامبل. شوف الاكزامبل الاولاني بتاعنا. اوكي.
They usually get up at 7 o'clock in the morning. Okay, usually, عادة. Okay, هما معتادين مستنسين متعودين ديما يقوموا السبعة متاع الصباح. They usually get up at 7 o'clock in the morning. It's a habit, عادة. Okay? Yes. Good. باهي. باش نمشي تو الإكزامبل الثاني. الإكزامبل الثاني هكا قدامو اثنين حاطين بالأحمر in red. هي أنا ناخذين الهي والشي والإيت. كنقولوا الهي ودست مين هي؟ شكون تعوض الهي؟ شنو معناتها هي؟ Boy. Boy, very good, boy. نقولوا boy معناتها هو. بالعربية نقولوا هو. إيل بالفرنسي فهمتني؟ شي نقول شي. فتاة. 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 A girl معناتها هي. إل بالفرنسي إل. She in English بالعربي هي. والإيت. الإيت. جماد. Very good. جماد. An object. Or an animal like a cat or a dog. Cat or a dog نقول لهم إيت. حاشاكم كلب ولا قطوس نقول لهم إيت. هكا ولا؟ Yes. ولا بلانت تقول تري شجره تري والايت اوكي ولا اوبجكت تقول هاوس ايت بايسيكل كار اوكي ديسك موبايل فون هذوما كلهم كلهم ايت مفيد يكون سينجل مش بلوريال خاطر كي يولي بلوريال وين يقول ذي ما عادش يقول ايت اوكي يس باهي سو واتس ذا ماتر وذ ذيز ثري سبجكت بروناونز شنو حكايتهم ثري سبجكت هذوما شبيهم يطبق مع البريزنت سامبل. باه في البريزنت سامبل الفيرب بتاعهم شنو ياخذ في الاخر؟ اخزر هذيك. شي ولا هي ولا ات يوجولي جيت شكون قلنا جيت ولا جيتس اب؟ جيتس اب. فيري جود فيري جود اكسلنت تقولوا جيتس اب ياخو اس. علاش ياخو اس؟ خاطر هو استعملناه مع الهي ولا الشي ولا ات هكا ولا؟ يس. فيري جود. سينجلر. هكا الفيرب ياخو؟ اس. Yes, very good. ردبنا لهنا ردبنا لنا. We have some verbs ردبنا. أنا we add s to all verbs لهنا all verbs. ما منش فيهم regular ولا irregular. في simple present معناتها فهمتي مع هي والشي والإيت. They should have s. Yes. Okay. به. شوف اللي بعد. We move. We have some verbs, Rudubena, we have some verbs, or with some verbs, we should not add only the S. مازم ناش نزيدو كل S هكا هو؟ Rudubena. ناش مو؟ نزيدو. هل S شنو نزيدو؟ هل S شنو نزيدو؟ E. Very good. Why? علاش؟ علاش؟ علاش هنزيدو الإخ بال S? Why? For example, look at the example number one. Verbs ending in O. ثم دي verb يفو بال O, بال O. كما مثلا شنو like do do go yes or go هذوما يفوا بالاو مال هذوما الفيربات هذوما مع الهي with he she and it before adding the o we should add the e قبل ما نزيد الاو لازم نزيد الاي very good شوف الاكزامبل اللي بعده verbs ending in s ردوا بالنا زاد الفيربات اللي يفوا بالاس كما شنو such as Sucks. Folks. Folks. What does it mean, folks? Shmata, folks. What does it mean? It means concentrate. Yerakkez. Merakkez. Very good. Yerakkez. Very good. Verbs ending in S such as folks. He often focuses in the classroom. In the classroom. Huwa maata, it's a habit for him. He aada binisba li. He always, well, he often, well, he sometimes focuses in the classroom. Fil classroom, fil class. Raho, yerakkez mliyah. Ughzar adika, shufna, kibash al-S, qbal manzid al-S, l-okhra thaniya. مش يزيد الاس في الاخر زدت ا اوكي سطرناها بالاحمر وي اند ذا لاين 8 ان اوكي يس ان ريد اوكي سطرناها بالاحمر فوكسز كيما جو زدنا ا وبعد حطينا الاس فوكسز الفيرب يوفى بالاس زمني نزيدو ا وبعد نحط الاس نتاعي خاطر كونجيغني معناتها مع شكون مع الهي والشي والايت اوكي Yes. Good. نتعدى النوعية اللي بعدها. Number three. تويكا number three. Verbs ending in double S. Double S. شفناها double S؟ Yes. كادرينة. Okay. Okay. كيما شنو؟ كيما cross ولا pass. يقول to cross the street. شوك الكيس. ولا pass an exam. تعدى examen. فهمتني؟ يجب في examen. To pass an exam. Okay. Yes. She rarely
rarely بتبيعها كلمه rarely معناتها فهمتي it's an adverb of frequency okay رغم اللي هو معناته نادرا ما it becomes like a habit ولا عاده وبدي ولا عاده okay she yes. rarely crosses the street carefully نادرا ما تشق الكياس وهي رده بالها اوكي ماهيش عاده فيها كونها ترد بالها ديما تعدى تجري بالكياس ما بلاش اوكي she's careless اذا كان باش نوصفها البنيه هذه نقول she's careless عديمة الاهتمام هذاك علاش قلنا she rarely crosses the street carefully شوف الفيرب كروس هكا يوفى بالدبل اس قبل ما نزيدو اس خاطر في الانجليزي باش تحط روازيس مع بعضهم ما تجيش فهمتني ونعمل تجي لك الدبل اس بعد دبل اس هذيك نحط الاو ومن بعد نزيد الاس Is it clear? Yes. Very good. نمشيو number four. تويك. Number four verbs ending in ch. هكا دورناها بالأحمر. والcircle it in red. Like watch. كما verb watch. To watch a match. For example. Look at the example. He usually. هو عادة فيه. He usually watches. الverb يوفى بالch. شنو زدتو بعد ch قبل s. زدتو e. He usually watches a movie at night. It's a habit. Before going to bed, before sleeping, he watches a movie. بل ما يرقد معناته يتفرج في فيلم. It's a habit. Okay? So look yes. at the verb watch. زدنا ES. Okay? قبل ما نزيدو الاس زدتو الاو. Then the following, لما بعده, verbs ending in SH. حتى اللي verb اللي يفوه بالSH, ردوا بالنا. Like wash, like wish, wash or wish. شبيه مضومة. مضومة before adding the S مع الهي بتبيعها. بتبيعها نعاود نقوله. I repeat once more. نعاود مرة أخرى. Okay. And I emphasize. I insist. نأكد. With he, she, and it. شبيهم. What's the matter with these verbs? شبيهم الفربات مضومة. Before adding the S, we add. شنو نزيدهم? We add. Very good. We add a. يعني e in English. قولوا له e. e. Yes. She always, هي ديما شبهها, washes her face in the morning. قاعدتها صح ما خسرتش. She always washes her face in the morning. ديما تغسل وجهك تقوم الصباح. Okay. Before getting her breakfast. بل ما تاخذ فطور الصباح بتاعها بالطبيعة. She always washes her face. Very good. So لنا wash يوفى بالSH بالSH هكا نزيدو E ومن بعد نزيد الاس متاعي نمشيو for the last one اخر واحدة اللي هي number 6 اللي هي verbs ending in X كما شنو كما relax fix كما fix يعني يصلح حاجة to fix repair معناتها يصلح اوكي شبيه yes. لنا اعطيكم example look He usually, عادة فيه, fixes, يصلح, faulty devices at home. السيدة ذي معناتها فهمني, he is skilled at fixing devices. هو عنده مهارات, فهمتني, في تصليح الأشياء. يعدم موبايل فون, ولا تعدم معناتها washing machine, غسالة, ولا تعدم معناتها any device, أي آلة. Okay, في الدار, at home, هو معناتها he usually fixes it. Okay, دي ما يصلحها. Yes. Yes. شوفك الفيكس هذيك الفيكس يوفى بالX. It ends in X. So before adding the S خاطر قلنا ديما مع الهي والشي والإيت the verb في الأخر نزيدو S في simple present مع أي verb ما يمنش فيه verb regular or irregular. Okay. تنفسر بعض في simple past شو معناته regular و irregular. وده اسمي regular and irregular verbs. الverb هذي ديما نزيدو مع الهي والشي والإيت X. Sorry S. مي الاس هذيك قبل ما نزيدها ثم دو فيرب يزيد نزيد الاو اللي هما كنت نحكي عليهم توا هاو ماني فيربس شكون يقول لي هاو ماني فيربس راح شكون يطلعهم قداش من فيرب كنا نقولوا فيهم توا نعدوا فيهم اوكي يبداو بالاو فيربس اندينج ان او هذه واحده نمبر 1 يس نمبر 2 فيربس اندينج ان اس نمبر اوكي 3 فيربس اندينج ان دبل اس هذه 3 ذن نمبر 4 Number four, verbs ending in CH. Okay. Number four, verbs ending in CH. Well, number five, verbs ending SH, SH. Well, number six, بتبيعها, of course. Okay. And verbs ending in X. مالا, how many verbs? كل في كل قديش? All in all? كل في كل, all in all? Six. Six.
six verbs. Six. Six يعني types. ستة أنواع عنا. نحكي على type. عن نوع. مثال verbs مضمومة. عنا verbs يفوق بالO. أوكي نحكي بالعربي مثال. verbs يفوق بالO. verbs يفوق بالS. verbs يفوق بالدبل S. verbs يفوق بالCA بالCH. verbs يفوق بالS hash. verbs يفوق بالX. هذو مش فيهم الكل. هذو ما قبل ما نحط الverb مع الهي وشي وليد نحط S يزيدوا. واضحة؟ واضح. Very good. Very good. Clear. نتعدي وتوان B. قلنا A. نستعمل simple present tense وقت اللي نحكي على شنو when we talk about habitual action. Yeah. قاعدين تابوا are you following me? تابوا فيه ولا؟ Yes. Yes. Good. Good. نجو تويك نشوفوا general truth. نستعمل زادة present simple وقت نحكي على general truth. شو معناتها general truth? When we talk about something true or we talk about facts. وقت نحكي على حاجة صحيحة وإلا حاجة حقيقة. كما الإكزامبل اللي عنا لنا. Sorry. Summer. Verb last. يعني يدوم. يدوموا. Three months. هذه is it true or false? صحيحة ولا غلطة؟ True. True. It's something true. It's a fact. هذه حقيقة. God, ربي سبحانه وتعالى خلق. يعني خلق أربع فصول. كل فصل يدوم ثلاثة شهور. Okay. So summer last. شو نقول من هناش؟ قال الأستاذ. Summer ساعة. Can you replace summer with the subject pronoun? شكون يعوض لي summer بsubject pronoun? Summer. He ولا she ولا it? It. Very good. It. Summer نعوضوه بالit. Okay. Very good. It هذيك قلنا تعوض أي حاجة object ولا حاجة معناتها like animals. ولا plants ولا حاجة كيما مثلا نحكي على abstract. إيه نحكي على حاجة abstract كيما السيف مثلا summer حاجة ما نجمش نشوفها معناتها نحكي على حاجة abstract. نقولوا it. يلا لهنا ايش قلنا نحن قلنا ديما مع الهي والشي والايت في السيمبل بريزنت فيرب شنو زيد اس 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 ولا اس برك قلنا اس برك اس برك اس برك لهنا لهنا تطبق عليها القاعده هذه نزيدوا اي قبل الاس ولا لا ترى شنو الفيرب هذا شنو الفيرب هذا يوفى بالاس هاش لا يوفى بالاكس لا داز ات اند ان سي اتش يوفى بالسي هاش نو يوفى بالاو نو مالا شنو نعمل نزيدوا اي اس ولا اس برك S work. Very good. نزيدو S work. أو كنزيدو S ونتعدو على رواحنا. فهمتني؟ Yes. Yes. Could summer lasted. أو شنو نكتبوها؟ Lasted. Very good. Yes. Excellent. أوكي كتبنا. Summer lasted 3 months. It's a fact. It's a true. حقيقة هذه. It's a general truth. Okay. ولهنا ردوا بيننا راهو في الجنرال تروث مش كيما معناتها في الهابيتشوال اكشن وي هاف سام كي ووردز معناش كي ووردز معناش ديموكليم على اسف انفورشنتلي انلاكلي علاش على خاطر لهنا يلزمني نفهمها بالكونتكست وقت اللي يقول لي سام لاست 3 مانثس اتس ا فاكت اي اندرستاند نفهم من اللي هي اتس ا فاكت حقيقه اتس ا تروث اتس ا جنرال تروث مالا وقتها انا نولي الناس نستعمل بريزنت سمبل تنس ونحط يعني الاس بتاعي للفيرب نمشيو تا اكزامبل نمبر 2 جون جون شعوض ترا كان يو ريبليس جون ذا سبجكت برونون شي اور هي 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 از ا بوي جون از ا بوي هي فيري جود باه جون فيرب تو بي ا جود بيوبل اني نعرف ان جون هو جود بيوبل متاكد انت حقيقه اتس جنرال تروث مالا شنو طول نستعملو ويتش تنس وي يوز اس We use the simple present. Present. وقلنا احنا في simple present verb to be مع الهي والشي والليت شي واللي. Yes. نزيد be. ايه verb to be. Conjugate. زمانا conjugate verb to be. We should conjugate verb to be. ترسرف لي verb to be في simple present. I am. John is a good people. Very good. People. He is. She is. It is. ما نقول جون is a good pupil هكا is verb to be في simple present tense مع الهي واللي is مسيو نجمو نكتبو apostrophe s yes very good نجمو نعمل apostrophe s as a short form how John is a good pupil is a general truth yes it's a general truth علاش general truth because suppose نفترض اني نعرفو جون بالمسبق نعرفو بدنا ما نحكيش على جون نحكي على واحد منكم انتوما يعني شكون مثلا شكون عزيز مثلا اني قري في عزيز استاذ عزيز
وعزيز نعرفه في وسط العام عزيز a good pupil. كقول عزيز نحط verb to be a good pupil. يجي ولا ما يجيش؟ نحكي بحقيقة ولا مش حقيقة؟ يجي. يجي حقيقة. It's a general truth. حقيقة. يعني عزيز تلميذي نعرفه. He is a good pupil. أوكي؟ احنا عطينا example جون. صحيح جوني ما نعرفوش. نفترضوا جون يعني قريبين نعرفه معناته فهمني. I'm teaching John and John is my pupil. And I know that John is an excellent pupil. So when I talk about John, I will say is. It's a general truth. حقيقة هذه مفروغ منها. John نعرف واني. I know him very well. نعرف مليح. Okay? Okay. نجم تكون. Very good. نجم تكون. We are talking about facts. هي هذيك fact. It's a fact. حقيقة. هذيك حقيقة. Very good. John is a good pupil. عزيز is a good pupil. يعني نعرفه عزيز بالباهي قري فيه نعرفه so he is a good pupil it's a fact حقيقة okay okay very good ما نردو بينا لهنا simple present tense رانا نستعملوها وقت نحكيو على general truth then when we talk وقت نحكيو على habitual قلنا من الأول habitual action habitual action وقلنا في habitual action يعني فعل is a frequent verb frequent action حاجة تتكرر تعاود it becomes like a routine فلي كان routine ولهنا عندي keywords اللي هما always usually sometimes okay? every day every day every, every week month. Every month ever. Very good never very good never often very often. Often very good هذوما كل نستعملهم simple present tense okay وقت مع habitual okay. action يعني رفع لي تكرر تعاود حاجة برك ردوا بينا منها أنا نحكي بالعربي مثالش I'm talking in Arabic okay to make things clear ردوا بينا من ال he والشي والإيت راهو ال he والشي والإيت ديما الفيرب معاهم يا أخو في الأخر في البريزون شنو يا أخو؟ إس وساعات شنو يا أخو يا أخو؟ قبل الإس شنو نحط؟ نحط إي فيري جود ساعات قبل الإس نحط إي مع شكون؟ أنا هما الفيربات اليوفا بشنو؟ اليوفا بالأو بالأو والإكس والشي بالإكس بالإكس إتش بالإس هاش والإس هاش يس دبل إس Very good. S H. أكن نكتب فيه. بقول لكم معلمين. نصر في الشاشة متاعك. Okay. O X. Double S. C H. S H. Okay. وال S. زيدوا ال S. زيدوا ال S. هاكم ولا وستة. ولا وستة. Okay. Yes. O X. Double S. S C H. S H. هذو ما ردوا بينا. ديما الفيرب قبل ما نحطه S. اوكي بلس اي بلس اس حط لهم بلس مع اوكي جود بلس اي اس بيفور ادينج ذا اس يزيد نزيدك الاي يزيد كلير يس فيري جود اي بعد وي موف راني نشوف تويك السكند تنس نشوف الطون الثاني اللي هو البريزنت بروجريسيف بريزنت بروجريسيف علاش احنا نشوفوا في الفرق ما بين البريزنت بروجريسيف والسمبل بريزنت تنس خاطر برشا كلام ده تقول له شنو معناتها سمبل بريزنت يقول لك سمبل بريزنت معناتها فيرب قاعد يصير توا في الحاضر توا هو صحيح غلط بريزنت بروجريسيف فيري جود فيري جود يا عزيز وقت نحكيوا على البريزنت يا هاشم فيري جود يا هاشم اكسلنت يا هاشم وقت اللي نحكي على البريزنت بروجريسيف يا هاشم فيري جود اوكي اكسلنت وقت نحكي على present progressive what does mean present progressive شنو معناته it is an action that is happening an action now now توا قاعد يصير هو فعل قاعد يصير توا يا اخو وقت في الحاضر اوكي كمان yes. مثلا يعني توا قاعد نتكلم نقول now I am talking شنو فيه شنو قاعده ذي فيه وزن انا في subject pronoun subject معناته نقول subject معناته I ولا you ولا he ولا she ولا it وإلا وي وإلا ذي هكا ولا لا؟ yes plus verb to be زيدوا ماك verb to be وverb to be يزم يكون في نتون with which tense في نتون يزم the present simple يزم يكون في present simple مثلا إذا كان أنا عندي يقول I am إذا كان عندي he يقول he is إذا كان she is she is إذا كان it is إذا كان we are إذا كان they are إذا كان you are فهمناها؟ yes good plus شنو نزيدوا شنو ING form ونزيدوا ING form very good باهي نجي تويك للكي وورد شنو هما الكي ووردز اللي كنا نلقاهم نعرف اللي لازمني نستعمل present progressive مش حاجة أخرى now at the present at the moment at the present at present very good الثلاثة هذوما كي نلقى these three key words
نعرف راهو يلزمني نستعمل present progressive مش simple present ومش future ومش simple past. هاكا عندنا example. Yes. Look at the example number one. Now قلنا هي هاكا قلنا subject pronoun هي verb to be مع هي شنو هو؟ Is. Is. والverb بتاعي شنو هو؟ Play زدته في الاخر play شنو زدته في الاخر؟ ing. ing. Very good. شكون في اللحظه هذه في توا توا he is playing video games. توا قاعد صاير الفعل. Okay, it is happening yes. now. It's an action that is happening now. فعل قاعد يصير توا. Very good. نمشي تويك الاكزامبل نمبر 2 اللي هو at the moment في اللحظه هذه ايش قاعدين يعملوا هما؟ Okay, they are doing. Verb to be في البريزون مع they واللي are وعندي verb to do شنو زدته في الاخر to do زدته ing. Very good. شكون مالها؟ At the moment they are doing their home. Homework. Homework. Very good. في اللحظة هذه هما قاعدين يقوموا بالعمل المنزلي نتاعهم. Their homework. هذا هو ال present progressive. بلا ردوا بالنا. We should clarify things. لازمنا نوضحوا الأشياء in our minds في أذهاننا. ولازمنا نعرفوا إيه اللي الفرق ما بين ال present progressive ومعناته ال present simple هو كونه ال present simple نستعملوه كي نحكي على فعل عادة يتعاود يتكرر وإلا كي نحكي على habitual sorry على general truth نحكي على فعل يعني حقيقة معناتها فهمتني معناتها ثابتة ما تتغيرش fact is a fact or true okay هذا بالنسبة للpresent simple بالنسبة للpresent progressive كي نحكي على حاجة قاعدة تصير توا I'm talking about something is happening now توا حاجة قاعدة تصير توا فعل قاعد جاري جاري معناتها جاري توا جاري توا يصير توا متواصل في الحاضر ياخذ وقت في الحاضر هذا present progressive نمشي توا للfuture we go to the future So the future is so easy. So the future, بتبيع مش في عقده. Because the rules عنا في قاعدة عنا all subject pronouns. كل كل. أنا قلت all. قلنا فهمنا شنو معناته وقت تقول all subject pronouns. معناتها أخذ رول. He والشي والآي والوي. كل كل. He والشي والآي والوي والذي واليو والإيت اللي ما حطيناهاش هذيك. Okay. Yes. والكل كل. شبيه شنو نزيد ما دوم الكل. زيدهم وين. Very good. نزيدوهم will. وبعد will شنو الفيرب كيفاش يكون بتاعي بعد will؟ كيفاش يكون؟ Infinitive. Bare infinitive. شو معناتها bare infinitive؟ أو شحطوا تو شطبوا عليها. كيفاش شطبنا عليها؟ Very good. معناتها تو نحطوها ولا ما نحطوهاش؟ لا. Very good. ما نقولش مثلا نقول he will to visit England next summer. No, he will visit. Very will good. Visit. Very good. ما نقولوش to will. Okay, without to. Verb without to. Verb من غير to. هذا يسمى فير انفينيتيف اللي هو عكس فول انفينيتيف اتس ذا اوبوزيت اوف فول انفينيتيف وقت ان الفيرب يكون فيه تو اما لهنا في الحاله هذه ان ذيس كيس في الحاله هذه وي شود امت ذا تو التو يزمني نحفه ما نحطوش اوكي فيري جود شوف الاكزامبل نتاعنا هي اور شي ولا اي ولا وي ولا ذي ولا يو ولا ايت ويل فيزيت انجلاند نيكست سامر اوكي كان نيكست سامر هذيك باش نلقاوها كي وورد هي كلمه المفتاح نتاعنا تورينا وتفهمنا it indicates the future tense تورينا اللي عندي الفيوتشر مش طن اخر شوف تويك الكي ووردز مع بعضنا خداش من كي وورد ثم next شفنا next next week next year next, next month. Month tomorrow tomorrow soon what does mean soon شو معناتها soon قريبا قريبا very good excellent نقولوا soon يعني قريبا يعني في future the following التالي المقبل التالي the following week the following year the following month وإلا زيدا نستعمله in a few in a few days يوم آخر لا في الأيامات القليلة القادمة في الأسابيع القليلة القادمة in a few years في الأعوام القليلة القادمة يعني نقصد yes. in the future شفنا yes. يعني يردوا بين عنا next وبعدها فترة زمنية وعنا tomorrow وعنا soon وعنا the following وعنا in a few بتبعهم بعدها period of time فترة زمنية few days ولا weeks ولا years ولا minutes okay ولا hours okay yes. هذوما ال keywords نتاع ال few ل future وقت نلقاهم عارف راهو نستعمل ال few ل future فهمنا وال future yes, شنو فيها ال future فيها subject pronoun with will plus شنو نزيدو bare infinitive infinitive bare infinitive verb bare infinitive ردوا بالنا bare infinitive لازم يكون اوكي very good نتعداو نمشيو لل simple past tense وردوا بالنا simple past tense first let me ask you about something which is very
important in the simple past tense اللي كانت تفهموا فيها اسالكم حاجه على simple past tense اوكي okay? yes yes okay how many types of verbs are in the simple past ايش عندي منهم تاع فيربات اربعه regular irregular اربعه regular. زوز بارك زوز زوز بارك تو اللي هما regular and irregular regular verbs باهي regular verbs في الباسي كيما نشوفوه the end in نشوفوه في الاخر ايدي ايدي very good ايدي وهذوما رد بالك رد بالك yes رد بالك الفيربات هذوما يعني شبههم بك الترين they are like the train that doesn't derail هاك التران يخرج على السكه ديما شاد السكه هذوما ديما شادين السكه مريقلين ديما في الباسي وفيه بالايدي ما تنساوش هاك تذكرون بك التران اللي شاد السكه اللي يخرج منها اللي منها كان يخرج منها ولا منها تصير كارثه لطف اوكي ات بيكامز لايك كاتاستروفي اوكي هاك شادين الرجله في الباسي باش يشوفوها قلنا ذي اند ان ايدي ايدي فيري جود فيري جود باه والعكس نتاعهم ذا اوبوزيت ار ريجولار فيربز الريجولار فيربز هذوما شبيهم الريجولار فيربز ريجولار ما يفوش بالايدي كيفاش يفوه مالا هاو دو ذي اند يس نو يفو بالايدي زيد كيفاش يفوه بالايدي الريجولار فيربز يفوه بالايدي مثلا نقول لك اني جو تعطيني فيرب جو ردوا لي في الباسي ترا نقولوا جود نقولوا جود ما نقولوش جود نقولوا وينت وينت جود باه كنا الريجولار فيربز في الباسي وفيه بالايدي والريجولار فيربز كل فيرب عنده فورم خاص بيه مثلا جو تولي وينت اوكي جيف تولي جيف درينك تولي درانك بالا اوكي نو تولي نيو بالاي verb to be ولي was or were هكا ولا لا اوكي هذوما هذوما نعملوا comparison نعملوا تشبيه ونشبهوهم بك مشيتوش للمانيج مشيو للمانيج ولا لا صيف did you go yes to the amusement park yes, yes. شفناك طومبوناج الكراب اللي بداو يمشيو بالضوء هذوك سوقهم ويدخلوا في بعضهم طومبوناج Yes. Yes. They are like those cars. كما الكراب هذوكم كل كار شبه في شيرة. يعني كل كار عنده فورم خاص به. كل فيرب عنده فورم. أوكي؟ ردوا بينا معناتها each verb has its own form. كل فيرب عنده فورم خاص به. Go to where he went. Drink to where he drank. Eat to where he ate. أوكي. هذوما اللي ريجي لفيرب. ردوا بينا خاطر سمعت شكون قال لي بكري وفيه بإيدي زاد لا. No. Never. Jamais. Never. اوكي انا regular verbs ending in ed in the past وال irregular verbs each verb has its own form كل verb عنده شكل خاص به اوكي بس yes. شوف ناخذ الاكزامبل ناخذ الاكزامبل قبل ما ناخذ الاكزامبل شوف الكي ووردز شنو هو simple past قلنا simple past is an action that happened and finished in the past الباسير yes. هو ديما هو فعل يصير يحدث ويوفى in the past yes الكيوردز شو الكلمات المفتاح نتاعو الكلمات نتاعها yesterday yesterday last week ago شوفوا كلمه ago ساعه يعني فاتوا مضاو تعدوا كيما نقولوا 2 days ago اوكي يسمع عن period of time period of time plus ago period of time جي الاولى حطوها number 1 period of time نكتبوا عليها number 1 yes will ago number 2 اوكي number 2 نحط period of time مثلا نقول 2 days ago اوكي 2 weeks ago يعني جمعتين مضاو تعدوا شهر تعدى اوكي شهر عامين تعدوا جود ذن نقول لاست ولاست ديما بعدها كيف كيف بيريد اوف تايم لاست ويك لاست يير لاست سامر لاست سامر يس لاست هوليداي العطله اللي فاتت اوكي ذن نقول وين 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 عندما قولوا عندما اما رد بالك وين انتو كونتكست مثلا نقول لك وين اي ووز ا تشايلد When I was verb to be, and I know what was. When I was a child, I used to play with my peers in the street. وقت اللي كنت صغير يعني تو مع الصغير I'm grown up يعني تو كبير مع الصغير. وقت اللي كنت صغير كنت نسلس على مع أصحابي مع عندي في الشارع. تو معناته مع الصغير هذيك وين معناته indicates معناته the simple past tense. ورين نحكي على الماضي. Date of the past. ورد بينا وقت نسامله date of the past. شوفنا date of the past. مثلا ناخذه 2019 ولا 2019. هذيك دات شيء في الماضي تعديت على روحها. اي دات جيك وهي في الماضي حط simple past tense اوكي اوكي في الاخر شعلنا عنا the previous كلمة the previous كلمة last
The previous week, الأسبوع الفارط. The previous year, okay. The previous month, the previous summer, the previous holiday, العطلة المضات اللي فاتت. Okay, هذوما الكل. How many words? عنا one yesterday, a girl two, last three. عنا when four, date in the past year five. One of the previous six. عنا ستة keywords, six keywords, six signals. هذوما ردبانا. We keep them in mind. خلوهم في أذهاننا ما نساهمش. Okay. بين شوف الرول تويك look at the rule شنو في في past tense شنو لازمني نقابين all subjects يعني all subject pronouns بدون استثناء ما نستثني حتى okay without exception okay no exceptions ما نستثني حتى واحد فيهم ال I will you will they حتى الكل حتى ال they plus what plus regular or irregular verb in the past okay إذا كانوا regular قلنا إذا كانوا regular بشوفها في الأخر it ends in إذا كانوا ريجلا بشنو هو في الأخر فيرب؟ إدي إدي very good وإذا كان ريجلا كل فيرب عنده فور؟ كل فيرب عنده فورم متاع very good excellent كل فيرب عنده فورم متاع وكل فيرب عنده هذيك حط different forms okay different forms forms okay برشا format okay لوبوزين تاعها فهمتني؟ باه شوف الإكزامبل الأولاني أو خذينا ريجلا فيرب they visited England last summer. Verb هذا regular ولا irregular? Regular. Regular. أوكي في الأخير يفهم الإي دي. أوكي visit visited. They visited. أوكي أعطينا بكادر إي دي. So it is a regular verb. أوكي regular verb. Last summer شفنا last summer. كي نلقى last summer هو هذاك simple past. Simple past. Simple past. أنا نحكي على simple past. تبقى مشكلتي مع شكون؟ مع الفيرب itself. يبقى مشكلتي my problem with the verb itself. يبقى مشكلتي مع الفيرب في حد ذاته. شو معناتها تقول معناتها مشكلتي مع الفيرب؟ معناتها I should know whether the verb is regular or irregular. يلزمني نعرف yes except بالطبيعة verb to be. بالطبيعة except verb to be اللي هو irregular. Irregular verb, verb to be. رد بالك. راهو verb to be irregular verb ولا ياما was ولا ياما was ولا ولا where. Good. باهي نمشي لإكزامبل نمبر 2 إكزامبل نمبر 2 هي فيزيتد ريت كي قلنا فيزيتد مع الضمائر كلها جاية نقولوا هي فيزيتد شي فيزيتد إت فيزيتد أي فيزيتد ذي فيزيتد وي فيزيتد الناس الكل تمشي فيزيتد في السيمبل باست ريجولا فيرب يمشي إي دي مع الناس الكل وذ أول سبجكت بروناونز هاكا من الأول في الرول قلنا أول سبجكت بروناونز نعملوا فلاش من أوكي أنا بتو أوكي Yes, very good. Okay, all subject pronouns. In the school, kif kif, she visited. Are you following me, Tapa Wale? Yes. Good. So, he visited England last summer. Okay, ma'al hi, sada kuna visited. Bayrudu bayna lana anna malhuda, ili kwa hakin alaya, kuna regular verbs end with ed. Dima regular verbs refer with ed in the simple past tense. I'm going to take example. Kima listen, listen shwelli. Listen. Listen. Look, look, listened. Look, look, it. Look, it. Play, played. Watch, watched. Wash, washed. Finish, finished. Cook, cooked. And so on and so forth. إلى آخره. ديما الفيربات هذوما راهم regular verbs يفعلوا بالED in the past. Okay. نتعدي وتو للregular verbs. Now we move to the irregular verbs. Okay. Yes. Yes. She wrote a letter to her closest friend. قولوا مثلاً yesterday, okay? Yesterday, ما حطيناش أنا مش مشكل. Yesterday she wrote a letter to her closest friend. هنا شوف write, verb write كيفاش ولا بالأو. إذا كان رجعوا للبيس فورم رجعوا للإنفينيتيف نقاها write يولي. She okay? wrote. Yes. yes. لكن في الباسية قول wrote تولي نبدلها بالأي نبدلها بالأو. Okay? Yes. She yes. wrote a letter to her closest friend. هذا يسمى irregular verb. Example number two, we drank a lot of milk before sleeping last night. Before sleeping last night, we shamanna, we drank. أصل الفيرب شنو هو drank في الانفينيتيف في البريزون شنو في البيس drink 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 very good drink okay yes very good drink في الباسي تولي drank with A بالأ هذيك irregular verb ريك مش كنا احنا من الأولى كنا راهو الفيربات هذوما كل فيرب عنده شكل خاص به كل فيرب عنده فورم خاص به write ولا wrote ودrink ولا drank بالأ هذوما irregular verbs شو فيهم irregular verbs نطي بيان ترى irregular verbs have different forms عندهم أشكال مختلفة in the simple past
كيما شنو اش نعطيك ديزيزومبل such as go شوالي went give شوالي gave drive drove be was or were was or were original verb by شوالي by boat ما نقولوش boat نقولو boat yes tell شوالي told speak شوالي ترا speak spoke very good spoke eat شوالي eat to eat ياكل Yes. قبل ما نعمل جينرال ريفيجن عنا كلمات خلينا الساعة نشطبو ما حشتاش بيهم اليوم في الأخر so far و just و up to now هذوما ما حشناش بيهم اوكي طبعا نقول لكم علاش طبعا المرة الجاية نرجعولهم إن شاء الله به احنا توا شفنا في الفور تنسز شفنا سام كي ووردز هكا ولا شفنا بعض الموكلي اللي نستعملوهم باش نعرف معناتها روحي شنو معناتها الفيرب فاناتوم باش كونجيكي باش نصرفوا هكا ولا لا yes good The following words or expressions will help you find the correct tense of verbs. Classify them in the table below as indicated. ترى نحاول كل keyword كل موكلي نحطها معنا في المكان نتاعها في المكان المناسب نتاعها under the appropriate heading اللي تجي معاها. مثلا في الهيدنج الاولاني يقولوا لنا شو عنا؟ عنا words linked with the present progressive. Present progressive. ترى نبداو مع بعض in 2001. حسبناكم وقت يعطيك دات انت في الماضي 2001 شنو طول استعملوا معك؟ سامبل باست فيري جود حط نمبر 4 اوكي نمبر 4 نحطها في سامبل باست معنا تشوفنا التابلو نحطها غاديك في سامبل باست اوكي؟ يس ان 2001 فيري جود اكسلنت يسترداي ترا يسترداي انت سامبل باست سامبل باست تحطوا نمبر 4 اناف يكفي هاكم بعد انتم حطوها في الجدول اوكي؟ Tomorrow, غدوة, tomorrow. The future. Future, number three, very good. Future. At the moment, في لحظة هذه, توا. The present sample. ربنا, شكونا من الأول, مش كنا معناتها وقت نحكي على حاجة تصير, توا راه ماهيش present progressive. صحيح. Progressive. Good. Present progressive, number one. When, عندما, وقت اللي present sample. هكا, present sample, when? When I was a child. No, when I was a baby. Simple past. حتى في simple past number four. Very good. In a few days. في الأيام القليلة القادمة. In a few days. In the future. Future. Number three. Very good. In winter. ترى طلعوا لي هذه ترى. Can you find out about it? Simple past. كيف simple past؟ أنا قلت لك أني in the last few winter. قلت لك في الشتاء اللي فات. Future. قلت لك in the next few winter. كان قلت لك in the next few winter. Present simple. Present sample نحكي general truth هذه نحكي على الشتاء بصفة عامة أي شتاء كان هذه نحكي about a general truth نستعمل يعني present sample tense number two yes present sample tense بربي وقت اللي يقول لكم in winter ولا in summer ولا in spring يعطيك season يقول لك in ما يقول لكش last ولا next حط present sample راك تحكي على present sample تحكي على حاجة en general Yes. Okay. Very good. Every day, every week, every summer, every month. Present sample. Very good. Present sample. Good. So, every day, every week, every I add a period of time. So this is all present sample. Present sample. Very good. Last week. So present sample. It means number two. Yes. Last week. In the sample past. Excellent. Sample past. Yes. Last spring. حتىش spring. After spring. هذاك كله simple past tense. Very good. Now. In the present progressive. Present progressive. Something that is happening now. Number one. Next week. Next holiday. In the future. Future. Very good. The future. Yes. Let me please read Aziz's okay question. We can use present progressive with tomorrow. Yes.
when we are talking about the future plan. Yes, ya Aziz, this is something special. When we talk, yes, when we talk about future plan, we can use the present progressive, صحيح. Okay? تنرجو لها يا عزيز, okay? Good. So, soon, قريبا soon. قريب. In the future. Future, okay? So, soon, future. Four years ago, 2 days ago, I want to talk about future. Simple past. Very good, simple past. ديما ونلقى ago قبل period of time راهو هذاك simple past tense. راهو هذاك simple past tense. Very good. At present, something that is happening now معناتها at present, at this moment. In the present progressive. Progressive, yes, present progressive. Usually, always, in the present often, sample. Never, sometimes, rarely, حتى rarely, كلهم هذوما. Present sample. Very good. هذوما كلهم adverbs of frequency معناتها حاجة تتعاود. It's like a habit, habitual action. We use the present sample tense. نستعمل present sample number two, okay? شقالنا؟ قالنا yes. Look and listen. And look and listen. وقت الواحد يقول له look, اخسر حاجة قاعدة تصير تو ولا listen معناتها ثم حاجة قاعدة تصير present. So present progressive tense. وقت نقول لك look or listen راهو present progressive tense. اللي هي number one. Very good. Is it clear? Yes. Very good. We move. نشوف task number two. ترى لنا نحب نشوفكم معناتها. So task number two, write the verbs between parentheses and the correct tense. Okay, I gave you the keywords. اكش عملت انا هنا عاونتكم اعطيتكم الكيوردز. They are in the line. They're coming. So yes. Look at number one. Now. Number one, اللي عندي now. Now. So when we say now, which tense? شنو وقتنا نستعمله؟ كنا نحكي وتوابي. Present progressive. Present progressive. والpresent progressive شنو فيه؟ شنو فيه present progressive؟ في verb to be. Subject to be. Verb to be في present شزيدو plus verb ing for plus verb ing for من هنا شو نقوله توم شبي don't playing don't لا no is قلنا verb to be قلنا verb to be هكا ولا لا so is not playing very good Tom is not playing okay شكون عطيني short form تاع is not isn't very good Isn't playing computer games now. Okay, mm-hmm. Now long form is not, well, a short form isn't. Okay, computer games now. But what is doing? But he? He verb to be? Verb to be in prison? He does. No. Verb to be, I said, verb to be in the present. He is. He is. Verb do, Doing. ING form. Very good. He is doing his homework. Very good. Yes. Number two. Look at number two. Tra Aziz. Aziz, jump in number two. We know Aziz. Tra. Pioneer school. We know. I am not understand. Understand. I not understand the math lesson yesterday. What is Aziz? And yesterday. Yesterday, it's a keyword of the simple present or the simple past? Simple past. Tra. Atin, eh? Understand regular or irregular? Understand regular or irregular, Aziz? Regular. Understand irregular verb. For passé, well, you understood. Rusbelik, well, you understood. Double O. نحك ال IN وتحط في لغات ال double O. ميل هنا يوصل الفيرب بتاعي لأن بشكون نيجاتيف ولا بوزيتيف. Is it negative or positive verb? Negative. باش عرفته نيجاتيف شنو عندي؟ عندي negation. No. Negation not. مالك يبدا الفيرب بتاعي نيجاتيف وش نحطه في الباسي باش نبدا وشو تستارت ويز وات باش نبدا يزلني دونت ولا ديدنت ديدنت يا ساره اند نوت دونت فيري جود ديدنت يا صح كيف تعمل صحيح فيري جود ساره يس ديدنت اندرستاند شنو نقولوا اي ديدنت اندرستاند ذا ماث ليسن يسترداي هذيك كل الفيرب بتاعي نعم Understood. لا رد بالك شكون قال لي understood هو مشينا شكونك انت شو اسمك your name please هاجر
هاشم. هاشم يا هاشم. ضرب بالك من بعد didn't verb ما يتصرفش. We don't conjugate the verb. الverb يقعد كما هو بيدو. يا هاشم فهمت ولا لا؟ Yes. نقولوا didn't understand. عكس الطرف الverb يقعد كما هو بيدو. ما نصرفوش من بعد didn't. باهي؟ لو كان لهنا ما كانش عندي not negation. If we do not have the negation or not. كان الverb بتاعي positive. شنو نقول؟ تراه شكون يجاوبني؟ تراه؟ شكون فهمت؟ مش ما فهمتش. شكون فهمت المات؟ فهمتني الليسون تاع المات امس. I was understood. Understood. I was ولا I understood. I was understood. لا لا ما نقولش was عادي. اشتغلني verb to be. Understood. I understood the math lesson yesterday. Too simple more. الاكثر والاقل. نكونجيكي الverb وقتها وهو irregular نردو understood. اوكي وقتاش الفيرب نتاعي ما نصرفوش وقت نحط له ديدنت وقت يكون نيجاتيف ونحط له ديدنت الفيرب نتاعي يقعد هو بيدو مي وقت لما الصرف يكون بوزيتيف نصرفه نقول اي اندرستود اوكي مثلا عندي درينك كي نجي نقول في الباسي اي ديدنت نقول اي ديدنت درينك انا لم اشرب اوكي ا لوت اوف ميلك لاست نايت مثلا اوكي مي كي نقول شربت نقول شربت شكون نقول يس اي شكون I didn't drink or I drank. Very good. وقت ناحية didn't ونحط verb نصرف هو اللي drank. بالآ. Very good. نمشيو number three. Number three we take exams next July. عندي next July. شنو معناتها next July? Which tense? شنو التون تشير له؟ which tense? Does it indicate? Future. شو نقول ماله؟ We will take. Good. We will take. نستعمل As simple as it is. The future as simple as it is. نجم نستعمل will. Okay. Plus verb, bare infinitive. ما نزيدو حتى شيء يقعد هو بيدو. We will take exams next. Okay. July. Very good. نمشي with number four. Jane telephoned her mom 2 days ago. شوف عندي 2 days ago. نهارين فاتوا. مضاوت عدد. Jane telephoned لأمها. Which tense? Which tense? Simple past. Very good. Simple past. باه اسمعني كي عرفت اللي هو simple past I know it is the simple past tense so now my problem is the verb itself مشكلتي مع الverb في حد ذاته verb is regular regular or irregular regular regular شزيدو بالاخر ايدي ايدي الاي موجودة ولا لا الاي موجودة ولا لا yes yes زيد الدي ونتعدى لروح اوكي اوكي ديجا يعني حطيت ايدي مش مشكلة هي نورمالمون اي اوكي موجودة موجودة الاي باس دي وكاو اوكي Yes, telephone. داك كتبناه ها؟ عارف شنو نكتبه؟ O N. زيدوا ال N. Very good. Telephone. The. Is it clear? Yes. Then yes. نمشيو number five. Look. شوفك look. وقت واحد يقول لك look توا حاجة قاعدة تصير توا. Look. اخزر اخزر. Present progressive. Present progressive. شكولو ماله؟ It is. It is. Raining. Raining. It is raining. Okay, نزيدو ING نزيدو ING للverb very good it is raining very good very good it is raining بي إذا كان change this this sense for example نقولو look he ran quickly هو قاعد يجري بسرعة fast or quickly شو قولو ترى look he is run Running. باهي running لهنا كيفاش نكتبها ترى؟ نكتبوها ترى مش نكتبوها running قولوا صحيحة ولا غلطة ترى؟ حط انجي فورم انجي فورم Very good. Very good. Yes. مسيو غلطة. صحيحة ولا غلطة؟ علاش غلطة؟ شكون اللي قال ناقصة ان؟ شكون اللي قال لي ناقصة ان؟ مسس ان. Yes. Yes. علاش ناقصة ان؟ Why؟ شبي رينينغ ما حطيناش دبل ان مالا شبي رينينغ ما قلناش حطيناها كيكا وكاو هاكي ان اونلي ان وحطينا لاين فور ما ان جي اي علاش يا مسيو ما كونسون فوايل يا مسيو فيري جود روان فيري جود باهي اسمعني روان ديما الفيرب نتاعي كي يبدا عندي فيرب نحط له ان جي فورم اسموني البقيه عزيز ان ريست اوف يو البقيه بتاعكم وقت اللي يكون الفيرب نتاعي حتى ريجولا ولا مش ريجولا ما مانيش فيه باش نزيدو ان جي فورم سو اي فوكس اون ذا لاست 3 ليترز ركز على ثلاث حروف الاخرانيين يجب الحرف الاخراني يكون consonant اوكي عندي الان consonant في ران ومن بعد يجب يكون عندي vowel وقبلها يعني بزادة فايتها يجب يكون عندي consonant يجب يكون consonant vowel consonant فهمنا ولا لا
Yes. وقت وقت شنو نعملوا الكونسونت في الاخر شنو نعملوا الحرف الاخراني الكونسونت في الاخر شو زين نعملوا نردوا دا دبل دبل مالا ران نزيدها ان تولي رانينج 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 تولي دبل ان غادي كنزيدها ان تولي رانينج اوكي يس وراس في حين او شنو نعاودوا نكتبوها كي دبل ان فيري جود اكسلنت فيري جود ولا دبل ان بات لوك ان ذيس كيس في الحاله هذه نتاع رين شوف ركز على ثلاثة حروف الاخرانيين ترى اللي هي الان والاي والاي عندنا الان كونسونانت وبعد كونسونانت يلزمني فاول هكا عندي الفاول الاي اللي هي الاي وبعد الفاول اللي هي الاي يلزمني كونسونانت عندي كونسونانت بعد الاي ولا فويل دو هاف ا كونسونانت اور فاول الاي كونسونانت اور فاول الاي فاول باول مالي انت بقى عليها القاعده ولا لا يس نو قلنا نحن لازم عندي كونسونانت في الاخر كونسونانت وبعده فاول سابق ومن بعد الفاول سابق ويلزم كونسونانت احنا ايش عندنا ان اللي هي كونسونانت وقبلها سبقها اي اللي هي فاول وقبلها نورمالمون سبقها يلزم كونسونانت احنا ما عندناش كونسونانت عندنا اي اللي هي فاول فويل اذا هنا القاعده ما تنطبقش ايش نعمل هنا وي دو نوت دابل ذا ان هذاك علاش رين الان ما نردهاش دوبل نحط انجي فورم ونتعدى على روحي واضح ولا واضح فيري جود نتعدى نمبر 6 وي جو تو لندن لاست ساما عندي لاست ساما كنقول لاست ساما انديكيتس وات شنو تشير لي سيمبل سيمبل باست سيمبل باست بقى مشكلتي مع شكون مع الفيرب الفيرب تاعي جو ريجلا ولا ريجلا ريجلا شنو هو اللي شنو هو اللي في الباست وين وينت ولي وينت Well, he went, W-E-N-T. Well, he went to London last summer. Very good. Number 7, she helped her mom every Sunday. Every Sunday, look at every Sunday. Simple present. Every. معناتها habitual action. يعني فعل يتعاود يتكرر كل نهار حد يتعاون امها فعل يتعاود يتكرر ما دام يتعاود يتكرر نستعمل سيمبل بريزنت تنس واحنا شكونا قلنا مع الهي والشي والايت سيمبل بريزنت تنس فيرب شيخ اس بالك شيخ اس لهنا اس برك ولا اس اس برك علاش خاطر هيلب بشوفه يوفى بالبي ما يوفيش بالبي ما يوفيش لا بالاولى بالاكس لا بالسي لا بالاس لا بالهاش ولا بالاس ولا بالدبل اس ولا بالسي اتش يس فيري جود قول هيلبس هير مام افري ساندي نشوف نمبر 8 she sit in the garden at the moment عندي at the moment present progressive very good والهنا تي تاخذ دبل تي ولا نحط تي واحدة علاش تي واحدة اخرى عندي قداش من حرف لهنا في الفيرب هذايا عندي 3 هكا ولا لا تراش كنا احنا ما قلنا كي يبدا عندي 3 ديما الفيرب نتاعي سواء كان فيه 3 ولا ما فيش 3 نركز على ثلاثة حروف الاخرانيين وفوكس اون ذا لاست 3 letters So yes. last let is mukon consonant. T consonant yes. or not? T consonant, hak ولا لا? Yes. Yes. قبلها ثم فاول ولا لا? No. Yes. Yes. شنو والاي شنو مش فاول؟ Yes. Yes. وقبلها ثم consonant ولا لا؟ الاس شنو هي؟ الاس شنو هي؟ consonant or vowel? Consonant. إذا أنت تطبق عليه القاعدة ولا لا؟ Yes. Yes, of course, yes. Of course. انا شكون بربي نحسكم ماكوش فاهمينها بالباهي هذه اسمعني ديما الفيرب نتاعي ركز على ثلاثه حروف الاخرانيين هذه من حسن الحظ معناتها فورشنتلي لاكلي الفيرب هذه فيه ثلاثه حروف بركه هكا بطبيعته نشوف الحرف الاخراني لازم يكون كونسونانت واللي قبله لازم يكون فاول واللي قبله لازم يكون كونسونانت ايش شنو لازم عندي كونسونانت نص كتبت لكم هذيك يعني سي يعني كونسونانت من بعدها فاول في الوسط ومن بعدها قبلها كونسونانت اغزرك سيت التي هي كونسونانت والاي هي فاول والاس هي كونسونانت وقت القاعده تطبق لازم عندي كونسونانت فاول كونسونانت نحسب من الاخر نبدا نحسب من غادي من تي كونسونانت فاول كونسونانت شفنا الفلاش وين ماشيه نبدا نحسب من تي وانا ماشي حتى للحرف الاخراني اللي هو الاس لازم عندي كونسونانت فاول كونسونانت وقتها ايش نعمل نطبق القاعده اللي هو الفير الحرف الاخراني اللي هو كونسونانت ونرد دوبل قبل ما نحط اين بيفور ادين انا انجي فورم مالنا هنا اي سيتينغ تولي دبل تي ردوا بينا دبل تي يزيد كليا عرش نزيد تي اخرى يس انجي فورم جود
بيه نتعديه النمبر 9 وسكيب 8 فخطر present perfect ونرجوله مرة أخرى كنا قرار present perfect نمشي ونمبر 10 اللي هي I not watch the match last night عنا last night we have last night last night simple past very good وعندي verb بتاع negative ولا positive negative ملاش شقول I did don't ولا didn't I didn't كما قلنا في simple past استعمل didn't مع الضمائر كل with all subject pronoun subject والverb بتاعي كيفاش يقعد بعد didn't نصرفه ولا لا لا infinitive يقعد infinitive يقعد نفسه I يقعد وبيدو bare infinitive watch. يقعد watch هو بيدو watch okay yes very good so I didn't watch the match last night okay نمشي number 11 the bank never jamais ada close on monday morning ترى شقول ترى سطر البنك نسطر البنك ترى البنك شي عوض البنك as a subject pronoun هي ولا شي ولا ايت ايت very good تعوض ايت yes never jamais واحنا قلنا ديما الايت والهي والشي الفيرب شيخو في السيمبل بريزنت في الاخر اس ما لقيت اس very good تقول closes the bank never closes on monday morning it's a habit عاده اوكي ترى لوك ال 12 now he come back soon سيرجع قريبا رجع ولا مازال هو مازال ما رجعش قريبا يجي اذا future very good شكون ماله he will come ولا came اه رد بالك عاد مش قلنا بعد الويل وال did والكان والكود والشود هذوما كلهم auxiliary verbs زي ما الفيرب من بعدهم يتصرف شقود هو بيدو اوكي yes will come تقعد هي بيدا infinitive بالاو بيه نتعديه الجملة اللي بعدها وسكيب إيت هي present perfect زادة نرجوها مرجين إن شاء الله number 14 the last sentence he rarely نادرا ما عادة زادة فيها هذه أوكي he rarely go to the zoo عاد أوكي نادرا ما ونمشي لحديقة الحيوانات ترى he rarely كما sometimes simple present tense very good simple present tense شكونوا مالا رد بالك الفيرب يوفى بأوا شفت الأوا yes نزيد بلكش نزيد اس برك no يوفى بالأو very good excellent ما نقول goes نزيد الإي وبعد نزيد الاس yes نذكر بيهم الفيربات اللي يوفوا بالأو الفيربات اللي يوفوا بالاس الفيربات اللي يوفوا بالدبل اس الفيربات يفوق بالسي هاش يعني سي اتش والفيربات يفوق بالاس هاش والفيربات يفوق بالاكس قبل ما نزيد الاس بيفور ادينج ذا اس وي شود اد ذا اي قبل ما نزيد الاس نزيد الاي يعني الاو اوكي اوكي كما الحاله هذه اللي كنا نشوفها فيها توا يس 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 جود تعديو باي هاي ترى نشوفكم في الاكزرسيس هذا ترى انت وحدك المرة في الاكزرسيس اللي قبل the last task I gave you the keywords انا اعطيتكم الكيوردز نحب نشوفكم تويكا I do not give you any keyword you as a pupil you should read the paragraph find out about the keyword then you conjugate the verb in the right tense ردوا بالكم لهنا please something that you should be in your mind حاجة تحطوها في ذهنكم تسويش please don't conjugate any verb until you find the dot you should read your sense you may find the keyword at the beginning of the sentence, in the middle of the sentence, or by the end of the sentence. معناتها بلغة أخرى مش فسر لكم بالعربي ما سالش. عمري لا كان نصرف فيرب قبل ما نقرأ جملتي حتى نلقى دوت، حتى نلقى نقطة، علاش؟ النجم نلقى كي وورد الكلمة المفتاح نلقاها في أول الجملة، وسط الجملة، وإلى آخر الجملة. واضح؟ واضح. هاي تراه فيس أخدموا الإكزرسيس هذا هاي. باهي نمشيو نمبر 1 وي أولويز سبيند. عندنا سبيند أولويز سطر أولويز وي أندرلاين أولويز. Very good. Spend. تقعد هي بيدا spend. Why? على خاطر ما نزيدو الاس للفيرب كان يكون عندنا الهي ولا الشي ولا ايت ما بقيت الضمير الفيرب يقعد هو بيدو. في السيمبل بريزنت. عندنا وي. Very good. وعندنا always that indicates the simple present tense. Always تبين لي اني نحكي على simple present tense معناتها habitual action. عادة. It's a habit.
that we always spend our holidays together. Very good. So Jim loves me and I love him. Please underline the word and. And. كدرها. Yes. Very good. Yes. نشوف لنا اللي فيكم شكون حط لي loves اللي هو كما شكون كما مرام. Very good. كما محمد. محمد شريف. Yes. Good. Yes. Do you know why? Do you know why you put the simple present tense? نعرف علاش حطينا simple present tense مع Jim اللي هو he. نقولوا هي لاف نزيدوا اس بالطبيعه شوف ايش حطيت لكم غاديك حطيت لكم الاند نجينا هنا نكتب مساج لهنا اللوطه غاديك اند فيري جود ثانك يو ثانك يو شو ترى ركزوا معايا لهنا ترى بليز باي اتنشن يس جود هنا علاش علاش كيفاش فقنا بها لهنا اللي تكون سمبل بريزنت تنس وقت اللي نخزر اني علاش قلت لكم بكري كمل جملتك اللي تلقى الدوت وتلقى حتى اللي تلقى الدوت نقول جيم لاف مي ينجم يكون هنا يقول جيم لاف مي نحطها في الباسي مي اني ما نحطهاش في الباسي علاش خاطر كي نكمل نقرا جملتي اني نقول اند اي لاف هيم اها عندي من بعد اند اللي هي اي لاف هيم ما قلتش لاف معناتها سيمبل بريزنت اذا كان عندي ثلاثه كلمات عندي ثري ووردز ثري لينكرز عندي ثلاثه كلمات اللي هما الاور والاند والبات اللي يجي قبلهم يجي بعدهم هذه في الانجليزي شنو سموه سموه باراليليزم حاجه تمشي اون باراليل فهمنا اذا كان انا عندي فيرب قبلهم في السمبل بريزنت لازم فيرب سمبل بريزنت بعدهم اذا كان عندي فيرب سمبل باست لازم بعدهم سمبل باست اذا كان فيوتشر فيوتشر اذا كان بريزنت بروجريسيف بريزنت بروجريسيف هنا بالطبيعه ايش عندي بعد الان اي لاف هيم اوكي سمبل بريزنت بلا حتى نعمل فلاش من الاند يمشي للفيرب فلاش من الاند يمشي للفيرب اوكي يس زاد الفيرب هذاك مالوش شكون ويمشي للاند يمشي لللاف من الاند يمشي لللاف يمشي لللاف فيري جود اكسلنت شفنا الفيرب بعد الاند سمبل بريزنت مالا قبل الاند باش يكون سمبل بريزنت وبتبع سمبل بريزنت مع جيم نمشيو لجيم جيم جيم يس هي يعوضها شنو از سبجكت بروناون هي نقولوا هي لافز مي نزيدها اس لاف بالطبيعه فيري جود ردوا بين هذه تسمى باراليليزم تو نزيدوا نرجعوا لها في الحصص القادمه ان شاء الله خاطر مش كان الفيرب راهم يجي معاه نو زاده اوكي سيم تنس يس في سيم تنس فيري جود يجي سيم تنس باراليليزم يجي سيم تنس معاه يس اوكي از ات كلير يس باهي yes. ذكرت انا رجعوا لها زاده مش كان الفيرب تنفسروها زاده معاه نو ولا ادفيرب ولا ادجكتيف اوكي اني واي باهي نكملوا مالا ترى نكملوا الاكسرسايز هذايا يسترداي سطر يسترداي فيري جود يسترداي سامثينغ سترينج ثم حاجه غريبه صارت هابن رجله ورا رجله شفناها يسترداي ولا لا شفناها يسترداي ولا لا يس يس قولوا يسترداي شو معناتها شو تستعمل سمبل باست Very good. بقى مشكلتي مع شكون؟ مع الفيرب itself في حد ذاته اللي هو happen. رجلة ولا رجلة؟ رجلة. شو اللي شنو زيدوا في الاخر؟ happen. happened. زيدوا ايدي. Very good. حط ايدي ونتعدى. ايدي. ايدي. اوكي. نزيد الايدي ونتعدى لروحي. ايدي. واللي happened. Very good. point dot. Jim. Jim not telephone me as usual. ردوا بين as usual هذيك مش usual يا. يعني ما تلفليش كالعاده كيما مسنس قبل اوكي وقتاش هذايا هذايا يقولوا يسترداي نحكي على يسترداي اتس ان ناراتيف باراجراف يعني باراجراف سرديه نوصل فيها احداث صارت يسترداي كلها سو ديدنت تليفون جود اكسلنت سو جيم ديدنت تليفون مي از يوجوال جيم ما تلفليش كالعاده تليفون هو الريجولار فيرب فبالاي دي لكن هنا عندي فيرب بتاعي نيجاتيف شنو نحط didn't والفيرب بتاعي يخد هو بيدو بير انفينيتيف ما يتبدلش انفينيتيف very good excellent يقعد بير انفينيتيف ما يتبدلش without to ما نزيدو to ما نزيدو حتى شيء يقعد تليفون هو بيدو اوكي very good at night في الليل at night تعنى هو night تعنى هو تعنى نهار تع yesterday مازلنا نحكيه في الباست في الباست very good مازلنا نحكيه في الباست So I expect. توقعته باش يجي. I expect him. Expect regular ولا regular? Regular. Regular. كيف نزيدوا ايدي ونتعدى على ايدي expected. I expected. Very good. Excellent.
I expected him to come to my house. توقعته باش يجي باش انتظرته توقعته باش يجي لدارنا. But he, لكنه ما جاش. But he didn't come. Very good. He didn't come. كام تقعدي بيدها. Okay. He didn't come. Didn't come. Okay. نعمل short form. Okay. نعمل apostrophe N or apostrophe T. والكام تقعد هي بيدها ما تتبدل ما تتبدلش دي ما قلنا بعد didn't و don't و doesn't في present و didn't في past verb يقعد هو بيدو ما يتبدلش okay so so مثلت نحكي كل هذا صاير وقتاش yesterday معناتها narrative paragraph مثلت نحكي في simple past simple past take regular or regular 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 شكون اللي في الباسي take took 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 very good it becomes took t double o k very good took the car has it karama and I and شوفنا عنا parallelism زاد شوفنا parallelism and نكدريها and okay أوزر and قبلها جاء verb في الباسي اللي هو took زاد بعدها شكون زاد كما كنا نحكيه شكون verb في الباسي في الباس ترا درايف شو تقولي ماله ترا رجلا فير ترا رجلا أوكي drove very good excellent drove بالأو نحي والإي نحط في بقاطة أو drove very good okay and drove straight to his house she told سوق طول دارو point عندي dot a new sense جملة جديدة capital letter شفناها to my surprise يعني تفاجأت مفاجأة وقت اللي هيز ماذا اش قالت لي ماذا ها تيل رجلا ولا رجلا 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 اش تولي تيل في رجلا اش تولي تيل في باس شنو تولي تولد تولد فيري جود تولي تولد صحيت اكسلنت تولينا تولد سو هيز ماذا او هيز ماذا او هيز مام تولد مي ذات هي هاد فلون تو لندن سافر لندن لواش because خاطر عنده خدمه غاديكا because he will have علاش he will نحكي كل في الباسي راه كانت عنده خدمه غادي خدمه غاديكا صحيح he was have حطها في الباست سوالي have في الباست had with all subject pronouns very good نقولوا had a new job there Okay, are there a task there? Okay, is it okay? Is it okay? Yes. Be. Come to task number two, right? Number four, okay, why? Put the bracketed verbs in the right tense. Okay, I come on to it, task there, eh? Jane have her breakfast now. She drink a glass of milk and she eat a small sandwich with cheese. Take a cascourt with fromage, to serve for the halib, okay? She eat never an egg for breakfast. جميع لو كان تاكل البيض في صور الصباح. علاش? Because she not like eggs. خطر بتحبش بتبعاتها بتحبش البيض. تراح اكتبوا لي اجوبتكم. تراح can you write your yes? اوكي بدأوا شو الاجابات. سارة قالت لي is having excellent. محمد شريف قال لي is having excellent. شكون اخ? عواطف قالت لي حريزي قالت لي is having excellent. علاش عرفنا is having لنا present progressive عليه خاطر عندنا نا شنو عندنا عندنا keyword now very good so Jane is having في اللحظه هذه تو في اللحظه هذه Jane is having her breakfast قعدت ياخذ فطور الصباح نتاعها اوكي وهم فطور الصباح نتاعهم الانجليز يحطوا طاوله واربع كراسي ويقعدوا شي ساعه هما ياكلوا يحطوا فيها طاوله كل شيء فطور الصباح يعطوا قيمه كبيره برشا فهمتني يعني ياخذ وقت فهمتني So Jane is having her breakfast now. Dot. باهي. اش قاعده تعمل مالها في فطور الصباح نتاعها؟ اش قاعده تاخذ؟ شي؟ قاعده تشرب الحليب وفي نفس الوقت تاكل في ساندويتش سمول ساندويتش وذ تشيز بالفرماج. كيفاش هذوما كل صبتهم صبه واحده في فمها وخرجت تجري ولا خذات وقتها تاخذ وقتها بشويه بشويه تشرب وتاكل وتاكل وتشرب. تاخذ وقت ولا ما تاخذوش؟ Does it take time? تاخذ وقت. تاخذ وقت، وإذا كان تاخذ وقت شكون؟ شكون present progressive. كمل بالpresent progressive، شكون؟ شي؟
She is eating. Very good, Aziz. Aziz قال لي she is eating. وسارة قالت لي she is drinking. Good, good, good. She is eating, Sarah. Yes, good. Ah, watch. كيف كيف. Good, excellent. ملي نقولوا she is drinking a glass of milk and she is eating a small sandwich with cheese. في اللحظة هذه قاعدة تشرب شوية حليب وتاكل شوية من الساندويتش. تشرب شوية حليب وتاكل شوية. تاكل شوية وتشرب شوية. A little. Okay? By little. بشوية بشوية. Okay, this is the breakfast in England. They take their time while eating their breakfast. ياخذوا وقتهم وهم ياكلوا breakfast. بنقول is drinking and is eating. Excellent. A small sandwich with a cheese. Very good. ترى نمشيو توا شكون الذكي فيكم ترى؟ She eat never. Jamais عادة فيها. Jamais لو كان تاكل البيض في الصباح. Come on. Come on, pupils. Didn't eat. Never eat. Never eat. Never eat. Rowan. قالت لي عواطف قالت لي never eat. وعزيز قال لي never eat. يا عزيز كيفاش تقولوا never eat؟ يا عزيز راهو عندنا شي. يا عزيز عندنا شي. ونيفر. ونيفر ونيفر معناتها it's a habit عادة فيها ومادام هي عادة habitual action. ومادام هي habitual action نستعمل simple present tense. ومدام السيمبل بريزنت تنس مع اللي هو الشيء اللي شنو نحط الفيرب في الاخر؟ قال لي غلطه شنو نحط الفيرب في الاخر؟ إيس إيس جود إيس شي نيفر ايتس رد بالك راهي ايتس هابيتشوال اكشن شي نيفر ايتس الاس نأكد على الاس الاس رد بالك شي نيفر ايتس شي نيفر ايتس اناك فور بريكفاست علاش؟ تراها علاش؟ ردوا بالنا It's a general truth. أنا حكى لها general truth. خطر هي عادة فيها حقيقة تكره البيض. ما تحبش البيض. It's a general truth. ومدام general truth شو نطلع مش سامله. She don't like. She don't like. هكا نقوله مع الشي والإيت والهي نقوله don't like. نقول I don't She like. You don't no. like. They don't like. أما هي وشي والإيت شو نقول. Doesn't like. Very good, Sarah. Okay. Doesn't. شكون عزيز هذا excellent. Yes. اوكي صحيح يا عزيز doesn't like ساره good doesn't like عزيزك صلحتها انت قلت don't like اول مره مش مشكله يعطيك الصحه برافو excellent ردوا بالنا مع الهي والشي والايه تقول doesn't like مش don't like قول I don't like you don't like we don't like they don't like I don't like اما مع الهي والشي والايه تقول doesn't like very good excellent so thank you for attending this lesson and I hope that you appreciate it Thank you. Good night. Good night, sir.